حياكم الله مع 965 فورس. اليوم عندنا تغطية بطولة التايكواندو المفتوحة الأولى للسفير الكوري بالكويت لدول مجلس التعاون الخليجي. معانا اليوم السفير الكوري، حبينا نقابله ونسأل عن البطولة. هاي مستر امباسدر، ويلكم تو قادسيا كلاب اند تو دو ذس اوبن كومبيتيشن ان كويت. يا وي ريلي فيري هابي تو هوست ذيس ذا فيرست ايفر كوريان امباسادرز GCC Taekwondo Championship today, and I really appreciate the Al-Katia Sports Club to host this championship competition. Good luck. Mr. Ambassador, we would like to know how the idea of doing like this competition in Kuwait, how it comes? Well, as you know, we have several Korean Taekwondo masters from Korea, and they practice and also teach the Taekwondo for quite a long time in Kuwait. So they would like want the Korean embassy and Korean ambassador host this kind of competition. So today, thanks to the Korean government support and also the strong financial support from the Korean community here and also Korean companies, we realized the first competition hosted by the Korean ambassador. So that means that the level of Taekwondo here in Kuwait is going up by the Korean sure, the sure. Korean coaches. Yeah, yes, sure. Of course, though, we have a very excellent and capable Korean coaches. We have a very several Korean coaches here already practice, and they, as we know, the last year we have Asian Games in Korea, Incheon. So one of the Kuwait players got the bronze medals, as you know. So I want I know I'm sure the Kuwaiti players the capability will be increased and will get a good result in the very near future. Thank you. Good luck. And what kind of word like you want to say for all Taekwondo participants in Kuwait? What award you want to send to all Korean Taekwondo participants in Kuwait? I really appreciate the Kuwaiti, not only Kuwaiti, other GCC players who practice Taekwondo. I am sure the Taekwondo players they're gonna play the bridging role between the Korea and also the Kuwaiti and their own countries. The learning the Taekwondo, not only the martial art, also they learn the Korean culture and the Korean spirit. So which is really important for our national development. So I am sure the Kuwaiti Taekwondo players, they also very active role in their own national development for Kuwaiti country. Thank you, Mr. Ambassador, and good luck for this competition. Thank you so much. Thank you. حياكم الله. معنا أخونا نائب رئيس الاتحاد الكويتي للتايكواندو سيد ذياب خرينج. حياك الله أخوي. يا هلا فيك، وهذه الساعة مباركة أن نلتقي فيكم في هذه البطولة، بطولة السفير الكوري الأولى للتايكواندو لدول الخليج العربي. حبينا نسألك طول العمر على المستوى الفني البطولة اللي شفتها من أول يوم. المستوى الفني رائع، وإحنا كاتحاد ندعم لعبة التايكواندو بالكويت كشكل عام، لأن إحنا الممثل الشرعي للاتحاد العالمي للتايكواندو في دولة الكويت، ونشجع الهيئات الحكومية والوزارات والأندية الخاصة والشاملة والمختصة أنها تنظم هذه البطولة، لأنها تعتبر بطولة قتالية ودفاع عن النفس، وتعلم الشخص شلون أنه يدافع عن نفسه، بالإضافة إلى أن تعلم الأخلاق الرياضية العالية. زين طبعا، ايش رايك في يعني كمثل هالبطولات شنو تزيد لاعبين احنا الكويتيين، خاصة لاعبين التايكواندو الكويتيين؟ الاحتكاك مطلوب سواء على دول الخليج او على المستوى العالمي، لان البطولات هذه المفتوحه والاوبن اللي نسميها احنا بالكويت تعطي مجال ان اللاعبين الكويت يحتكون مع فرق قويه وعالميه لكسب الخبره، فالبطولات هذه زينه واجد ان اكتساب الخبره.
شنو توقعاتك حق البطوله؟ منو اكثر فريق يقدر راح يعني راح يحقق ميداليات في هالبطوله هذه؟ والله كل الفرق زينه، لان ما شاء الله يعني خمس فرق تشارك تحت في أندية تحت منظومة الاتحاد اللي هي الغادسية والسالمية والعربي والجاهرة، بالإضافة إلى وزارة الدفاع. أنا أتوقع الله أعلم المنافسة راح تكون ما بين وزارة الدفاع والغادسية، الله أعلم، تكهنات يعني. تكهنات. الله يوفق الجميع ويعطيك العافية، وإن شاء الله منها الأعلى في فن التكواندو، إحنا نسميه ما نقول بس رياضة، نقول فن التكواندو كذلك. الله يرضى عليك، وهذه بادرة طيبة منكم أنتم كنقل الحدث هذا وتشجيع الشباب، وباسمي بالصالة عن نفسي والنيابة عن إخواني رئيس وأعضاء مجلس إدارة الاتحاد الكويتي للتايكواندو، تقدم بجزير الشكر لسعادة السفير الكوري في الكويت على هذه الدعوة وعلى إقامة البطولة، وأتمنى إن شاء الله من الجميع التعاون بما يرفع مصلحة الكويت عاليا. مشكور، يعطيك العافية. وهذا ليس بغريب على نادي القادسية الرياضي، أحد أعمدة الرياضة في دولة الكويت. وتحية عطرة موصلة للشيخ خليفة عبد الله الجابر الصباح، مؤسس لعبة التايكوندو بدولة الكويت. ولا ننسى أيضا الدور الحالي لرئيس مجلس الإدارة السيد فايز التيحاني وأعضاء مجلس إدارة الاتحاد الكويتي للتايكوندو. شيخ خليفة عبد الله الجابر الصباح، كويت تايكوندو 협회장님께 감사 인사드리며 또한 파이즈 대한 네가디스야 현 운영위원회장과 구회원 여러분께도 감사 인사드립니다. 와이번 الشكر كل الشكر للسادة أعضاء اللجنة المنظمة واللجان العاملة لكل مجهوداتهم في تحويل فكرة البطولة إلى ذلك الحدث الرياضي الذي نشاهده اليوم على أرض الكويت الحبيبة. ماجماغرو 오늘 쿠웨이트에서 우리가 대회를 관람할 수 있도록 애쓰신 조직위원회 회원분들과 관계자 여러분께 깊은 감사 인사 드립니다. ونود أن تكون المنافسة على قدر وسمعة التعاون الرياضي بين دول مجلس التعاون الخليجي وجمهورية كوريا، وأن تعزز البطولة مفهوم وجوهر الرياضة والتقارب بين الشعوب وإعلاء روح المنافسة. اليوم في تايكوندو 선수권 대회가 한국과 GCC 국가 간 관계 증진과 협력 강화에 보탬이 되고 아울러 한국과 GCC 국가 국민들 간의 화합의 장이 되기를 바랍니다. وإننا إذ نبدأ هذا الحدث الرياضي اليوم نعرف عن أمنياتنا بأن تقام هذه البطولة بالأعوام القادمة جسرا للتواصل بين شعوب قارتنا الآسيوية ونافذة لنا لتعريف العالم بتفوقنا الرياضي الآسيوي. والآن مع دخول فرق البطولة. 선수단 입장이 있겠습니다.
والآن مع السلام الأميري الكويتي. كويت Championship
is another instance of an exciting globalization of Taekwondo. Distinguished guests, the Victoria of Korea. Distinguished guests, the Republic of Korea and the state of Kuwait established diplomatic ties in 1979, and this year marks 36 years of bilateral relations. Our relations has reached its peak this year when the state visit by Her Excellency Park Geun-hye, the President of the Republic of Korea, to the state of Kuwait in March. This visit injected the vitality into our relations, including the cultural area. Today's tournament is a sign of maturing and steady relationship between the people of the Republic of Korea and the state of Kuwait. And I wish this championship is going to be an annual event. In closing, I thank the Gukgiwon Taekwondo demonstration team who came here all the way from Korea to present Taekwondo demonstration. So far, they conducted demonstration tours around 120 countries in order to introduce and spread Taekwondo and the Korean culture in general. My heartfelt gratitude also goes to those who organized this event and made a great financial support. I just want to say all the players that you will continue to be active in building bridges between our two peoples. And I wish you, all of you, all the players, good luck. Thank you very much.국기원 시범단의 공연이 있겠습니다. 원앤 마마르 알코리
태권도는 경쟁의 도구가니 자신의 부족함을 발견하고 자아를 완성시켜 나아가는 무도이다. 서로 화합하여 하나된 태권도를 만들기 바란다.
الشكر كل الشكر للفريق الكوري على هذا الاداء والعرض الممتاز، ونتمنى لكم مزيد من التوفيق. ونشكر ايضا سياده السفير الكوري، والشكر ايضا لاعضاء اللجنه واللجان العامه وكل من ساهم في هذا الاحتفال، ونتمنى ان تتكرر هذه البطوله. والسلام عليكم ورحمه الله وبركاته. مؤسس لعبة التايكواندو بالكويت الشيخ خليفة العبد الله الجابر الصباح، حياك الله شيخ. الله يحييكم ورحب فيكم مرة مليون مو مرة واحدة، لأن كنتوا دائما ما شاء الله تكونوا متواجدين عندنا المكان السابق في البطولات التايكواندو والكاراتيه والجيدو سابقا. فمثل ما تشوف اليوم أنت ما شاء الله يعني الإخوان نشيطين ربعنا، اتفقوا مع السفارة الكورية وجهزوا أول بطولة، وإحنا ودنا البطولات هاي تستمر وتكون مفتوحة لجميع المواطنين والمقيمين في الكويت. ليش؟ دائما كنت أنا أسوي الكلام هذا سابقا، فكان المستوى عندنا عالي، وأيضا الوافدين لما يروحون ديرتهم كان يبون نتائج في منتخباتهم هناك. فالبداية هذه زينة، فإذا يستمرون فيها والإخوان بالاتحاد أيضا إذا يستمرون راح نوصل الى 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 مستوى احسن من اللي انا سمعت عنه. انا صراحه ما شفت الحين منتخباتنا الكويتيه، ولكن اللي فهمت ان شويه رياضه يبي لها شويه دزه شويه، والدزه هذه ان شاء الله تكون اذا صار في هناك امكانيه ان واحد يقدر يسوي بطولات مفتوحه، عرفت كيف؟ ويقدر يعزم اخواننا مجلس التعاون مثل ما كنت اسوي انا سابقا، فكان كل المستويات تصير عالية. فبالطريقة هذه. وإيش رأيك اليوم بالعرض اللي قدموه الفريق الكوري اللي اتفقوا معاه السفارة الكورية؟ لا، عرض ممتاز جدا. مثل ما تعرف مثل ما قلت لك أنا سابقا كنت دائما أجيب أنا من كوريا فريق مثل هذا، لما كنت رئيس الاتحاد كنت دائما أجيبهم وأعزمهم، وأيضا أسلم التخطيط أن يمرون على مجلس التعاون بعد مو بس الكويت عشان ننشر لعبة التايكواندو، عارف كيف؟ فمستوى حلو، وأيضا البونزا الياكاتا اللي قاعد يسوونها جميلة مع الحركات الموسيقية تجذب أيضا الشباب اللي يحبون يعني حركات من قتال. ففي نوعين، في قتال وفي حركات. الحركات هذه مثل تقول العرضة مش بطريقة ما، عارف شلون؟ ما في ما يتعورون. ففي الحين ناس وايد دول صارت الحين تجيب ميداليات من البونزا وليس القتال بس، عرفت كيف؟ فبالعكس كان هذا شيء جميل، ونتمنى احنا الكويت يصير عندنا البونزا عدله مثل هذه. من البونزا هي الحركات الفنيه اللي ترفع لعبه التايكواندو مثل الكاراتيه يسمونها عندهم كاتا. كلمة توجهها حق منتسبي الفنون القتالية أو التايكواندو عندنا بالكويت، شنو تحب تنصحهم كلاعبين؟ والله أنصحهم إنه إذا لاعبين باللعبة يستمرون فيها، إذا ناس جدد بالعكس يدخلون باللعبة، لأن هذه تعطيك أخلاق وتعطيك احترام وتعطيك صبر وما تخليك تنرفز ولا عرف شلون، بالعكس عارف روحك أنت منو زين؟ ما حاجة يعني تروح تشيحط مثل ما يقولون، هذا عارف روحك التغاوي وتمام، فتحترم الناس الثاني. الضعيف اللي ما عنده احترام هذا هو اللي يسوي لك مشاكل، بس انت عارف روحك تتوخر عنه. وهذه هي رياضة ترفع مستوى الصحي واللياقة إلى آخره. يعطيك العافية شيخ وما قصرت وتشرفنا في لقائكم. شكرا جزيلا. حياكم الله. معانا رئيس اللجنة الفنية الخليجية لعبة كواندو راشد فرج العليلي، حياك الله. يا مرحبا وسهلا، يا حياكم. حبينا بس نسألك ايش رايك بالمستوى الفني والتنظيمي للبطولة المفتوحة اللي أقامها السفير الكوري في دولة الكويت؟ والله مستوى رائع جيد في البطولة، تم احترام اللاعبين، مستوى اللاعبين جيد الحمد لله. في كذا نادي ما شاء الله مشارك، في البعض مختفي عن الساحه، بس الحمد لله كانت بطوله جيده ممتازه يعني البطوله، وكان العرض ممتاز. وطبعا والشكر للسفاره الكوريه واتحاد تايكواندو الكويتي، طبعا ما قصروا وفوا وكفوا، يعطيكم الف صحه. الله يعافيك. يعطيك العافيه ومشكور على اللقاء. طيب الله يعافيك.